وش اڑے۔ زو کنے۔ سلام علیکم واجہ۔ سلامت بی، سلامت بی۔ ہمودانی، ہمودانی جمی کہاں۔ شاباش، شاباش۔ ہمودا، ہاں، ہاں۔ واجہ قادر، کارباراں چونا؟ شکر اللہ۔ ماشاءاللہ، ہزار ماشاءاللہ۔ پہ جا مرض جتا، تیگ بل راکتگا۔ سار شون داشتہ۔ ہم موقع سا مونجتہ۔ نام خدا۔ چک من گندوں، تی برا چہ درستیں کارگراں ڈاکٹریں۔ منی کاران گیشینو کریم جانیں۔ جاہ ء وش، پہ گیشتر کار کن۔ ساری بدار۔ من ہمے یکیں برات کریم ہستیں۔ من ہیچ چہ کریم دوستر نبیتے۔ وش، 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 وش۔ آیان، آیان، ہاں۔ آیان، آ چرکان در کن۔ وتا ہونے۔ واجہ، واجہ وتا من، من، من چون۔ او۔ چہ روچ کہ پت شہداد زمینان داتہ قادر وتی ہچ جاہ نہ۔ قادر ہنزاں زمینان کشت کشار کن آگی پتیگا۔ برات کریم ہم دل و دین داتہ پہ قادر زمینان۔ شاباش انت۔ قادر ہیں کہ زانہ کہ نیلی کریم و پتی پہ چیز تنگ ببن۔ تمیز کن۔ ہمے کرت و مروی تمیز کن، وار روز رفتہ۔ آیان جمع کن۔ شانہ، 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 ہاں، شانہ جمع کن۔ برس، برس، ہما۔ بسے۔ بسے، پہ مروچی بسے۔ بیای۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ژند مبی۔ پہ مروچی وش ات۔ بلے پہ باندا وتا زرنگتر و ڈاکٹر بکنیں کہ زمین کیری مانتہ۔ کئے مروچی شما زرنگتر بوتہ؟ ما والا دو کورچتہ۔ ما واجہ سے کورچ بورتہ۔ چونکہ جھا یہ پگاچ ما وت گلی کتہ کار و نکتہ۔ من مروچی وتی نوکیں پوچاں پنچ کورت پیمازون چتہ۔ شاباش کریم جان، من پہ شما پاک چو کریم گدرینگ ببی۔ شمئی حق وجہ 15، 15 دوں شمارا۔ بلے وتر ڈاکٹر بکنے، من شمارا گیشتر دوں۔ باش، دست در مکن۔ بلے باند وت ڈاکٹر، ڈاکٹر بکنے۔ انشاءاللہ۔ ڈاکٹر کنے وتر شمارا گیشتر دوں۔ باش، باش۔ انشاءاللہ۔ باشی؟ دگہ ما بریں واجہ، ہیں؟ باش واجہ۔ باش۔ نہ، سلامت بی۔ باش۔ باش۔ خدا حافظ۔ خدا۔ خدا۔ بیا کریم جان۔ شان تئیگہ۔ 7000؟ تو پدا من و ایشان کمتر دا۔ من پیسرگیں پولاں پانتو منتگتاں۔ منی برات دگہ، تو منا ڈاک مگے۔ بیا، شانو بلکہ وت پکار بی، بزور شانہ۔ بزورش، ڈاک مگے، بزور۔ من رفت پہ چاشت ولا یا بیا۔ چون اشکوبارشان نیاتاں؟ ساچ ٹیم گوست نیاتاں۔ آوان گلاش کارن۔ سارش گوشنگش نی۔ ہر وقت گوشنگ بن وت آیاں۔ الحمدللہ کہ تو بہ دوارا نشتگے، شاو اشتاپتر و گوشنگترے۔ نہ، اینکہ گوشنگ نہ ہوں۔ بل تو آیاں یا چاہی دان کن۔ بو، ہمے دمگ کیتلا بیر کو، چند بری بیر بکنو، مورتی ایر بوتو۔ لا الہ الا اللہ۔ ہاں، چی کنے؟ اوہ، سلام علیکم بابا۔ وعلیکم سلام۔ چون قادر تو؟ سلامت باشی۔ چون کریم جان بابا؟ جوڑے۔ جوڑے۔ قادر جان، تی پت چطورے؟ آئی ہم واشے۔ بلے شہر جوڑ نہ تون بروتے۔ دوار نیشتہ۔ چہ باب قادر جان، آ وہدی کہ تئی پتے دور بوتہ، اے پہکیں زمیندارانی سرمستر بوتہ۔ حالا کہ اے زمینان و آپان داتہ تو بکنے برے، بچارے تو و تئی دواری تئی پت ہوب بسنبالے، وتی دست سری ساہگ بکنے ہوب۔ من ہر چی ہستیں، چہ ثواب ہمے پیریں پتیں، منی دوار برکتیں۔ منی دواری ہچ نہ لوٹی، بگوشاں آئی ہزمت بکنتے، آئی وت بہتر زانتے۔ اینکہ حیال منی پتے، حیال وتی پت نہیں۔ منی مال و جان نادریں پہ کریم و منی پت۔ شر۔ اگہ من رسوں یا تو پت سری جنو بابا۔ شر۔ برے۔ باش، باش، بروسہ تو برے بابا۔ برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ۔ جوڑ ہے۔ السلام علیکم پہ۔ سلام۔ واشن پہ۔ جوڑ تو؟ زابرا۔ شکر الحمدللہ۔ شکر۔ جوڑ ہے۔ چون من پہ؟ تو چطور ہے؟ ژند مبے۔ سلامت بی۔ پچی تو دیرش کو؟ کار بارو باز ات کم مروچ۔ وش، مروچ اش تیار۔ وش۔ چون انت کت کورتاں؟ ہچ۔ مروچی بہ واشیں قیمتش زو بار بارش کم دیم شدم۔ شکر۔ تو چطور نام؟ شکر، وش۔ باز کار کورت۔ ہاں، پنج کورتی پیمازان من مچ۔ خدا خیر۔ شما چاش نوارتن پہ؟ نه۔ شما بیا وری ورم آشتی۔ تو برو۔ بل ور۔ تو برو۔ بل ور۔ کم ہتوک مان کشن ہوش بوتاں۔ ناکو ہمشانتا۔ پاکانو کشن، منجل حالی، اینه دو یر کو، ہیچ چیز مان نی۔ کریم جان، بوار زود کرے پیمازان بار کنے۔ منش بار کنو پدا؟ تو یه کارگران نگو ساعت 4 بیان؟ ما آیان که نگوشته۔ من تر گوشم۔ تو منی براته۔ من گوشم پهکیں زیگانان در کنو۔ تر گوشم بڑے سر زمینان شپان بو اپسه۔ من دل جمع‌تر بوں۔ بستر تو بیشت چاشتی کو؟ نه که وارتی۔ چی وا؟ کریم، او کریم۔ بابا کریم۔ سوره۔ سلام علیکم۔ سلام علیکم بابا۔ اشتاپه۔ من سر زمینا پیمازان بار کنم۔ شما میانه وت قادر سر زمینا نه اتی؟ هی ناکو، مردم هبر مکن شرتره۔ پہ چیزن چی بوته؟ گپ کن بارے۔ انگہ چاشت تو نکورتگ ات من دیم دو سر زمینا۔ نو حق کنه پہ شہری ندن۔ یہ دیگہ کارگران ہر چین کہ بدن منی کہ نیم آیانے وجہ من موست۔ چونکا؟ ہمیں آنان دیم تو من جوز نکو؟ اے تو تعریف توصیف کو؟ ہاں نامودا۔ آئی پہ تعریف توصیف کسی کاری نہیں، بلے تعریف چہ پادگ پہ من ہستیں۔ من پہ گریب وت پہ زمینان چیز کدا شیگا۔ نو شی۔ مروچ پہ وتی دپ من پہ یک کوٹیگ لوٹتہ، ہمشیگی ہن نیارتہ۔ بلے ہر جاہ رو نندی ساعت 3 بر وت ندر من پتکن وجہ۔ ہبران باز ناکو۔ برو، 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 ترے اشتاپ ما۔ برو۔ برو ندر۔ برو۔ اے رو خدا۔ السلام علیک، ناکو بہادر۔ او، السلام علیک۔ زبره؟ جان نبه بابا۔ سلامت به ناکو، سلامت۔ جوڑ کریم جان؟ وش، چه وش، وش۔ سلامت۔ یا تے سنگت وت قدیمی سر جمے۔ ہاں۔ چونکا کوٹیگ ءَ یارتہ کریم؟ چی؟ نہ کہ من پہ گو کوٹیگ بیار یارتوں۔ تو شو وشیں کاریو نہ کتہ؟ ہاں، نہ، نہ، ہاں۔ وشیں کارت کرتہ؟ کہ چہ منی پت وشتریں؟ اگہ زانہ ٹوین گران قیمتی بجن پہ من حساب۔ نہ، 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 نہ۔ وشیں کارت کرتہ۔ پاد من تو را کپ بکنی یارینی۔ جاگہ نہیں۔ اچھا، شاید چی خبر تے دیم بہادر ات کو؟ چی ہوں گوزنا؟ یک کوٹی کے جوس ہے کہ تو من دیم بہادر جوس گرا؟ خوبے، خوبے، خوبے۔ پرزوی بر دیمش کا۔ ما گوشن ہبر پادے نیستیں۔ چون کہ میں چوکاں دیگہ۔ واقعی چوک، چوک چی وشے وشے؟ چی بات؟ چوک چی دیگہ؟ ناکو۔ ناکو بہادر، چہ زمینان پتو چونیں کوٹک در آتا؟ تو چو شیر نہ؟ زمین نہ، گنج۔ زمیناں تئی پتیگ ء، اے کوٹگاں دست رنج کئے؟ کریم جانی دست کشیں۔ اچ تو تہنا بہا کنوک ئے۔ ناکو جان، من پیسر گوشتہ، من ہر چی ہست کریم جانی۔ ہیر برکت ہمے من پتیں۔ اگہ من پت مہ بیتیں، گڑا پیش، جان پیش، پیش، پیش۔ پیش چی جو جانش بکنے، یک پنتے پیرینا تر دو۔ پیران زمان گوشتہ، جیوجانی مکن، نان یے دو بکن۔